السلام علیکم۔ اوئے گل صاحب، مہربانی فرما، توں آئی ہاویں کچی کنال دے اتے۔ تیݙے نال دریشہ کی نال ہا۔ میں تیکوں آکھیا جو میں انہاں لغاریاں دی کاوڑ کڈھیندا پیاں۔ کوڑے کوں ووٹ ݙتے ہامی، کھوشے دے گھنا کے ݙتے ہامی، اوں ساݙا کم نہ کیتا ہا۔ ولا ݙتن سے محمد خان لغاری کوں، اوں وی کم نہیں کیتا۔ تیکوں ایہے ڳالھیں چھک کراہیں آکھین تے توں اڄ ݙینہہ دی ساݙی سئیں نہیں بݨی۔ او سلنگی بݨیا ودے، ماچھی ہے سلنگی سݙویندے، اپݨی قوم کوں تبدیل کیتی ودے۔ ایہو اوں ویلے آہدا، ثاقب کوں ووٹ ݙیو، ثاقب دی پارٹی نال رلو۔ ساری قوم کوں آہدا رہ ڳئے، تیں ہوندی دعوت ونڄ کھادی، اساں تیکوں بھل ڳئے ہاسے، پکی دے اتے ٻیٹھوں تے۔ سارے اساں ٻالیں ٻچے سمیت ووٹ ݙتن، تھا کہ ساݙی جیڑھی جاہ تے ووٹ ݙیندے پیوں، او جاہ تے کر تھی ونڄے، کنٹم ہک ݙو ووٹاں دا فرق آ ونڄے، ساکوں توں توا جا ماری۔ اساں تیکوں ہر شے مہیا کر ݙتی ہے۔ تیں ساݙی ڳالھ نہیں سݨی کہیں ݙیہاڑے۔ میں گامݨ جادرا الیندا پیاں، کچی کنال تے تہاکوں ملیا ہامی، شریف ہی نال ہا، تیݙا اے سردار ہی نال ہا، تہاکوں میں ایہے ڳالھیں چھکیاں۔ اڄ ݙینہہ تئیں تیں ساݙا کم نہیں کیتا۔ ہک دفعہ آئے، شریف گھن آئے، پولیس ہی نال ہائی، او سردار ہی نال ہا۔ میں اسی تیکوں 800 دی فولنگ لوا ݙینداں۔ باقی 800 دی فولنگ کوں میں کیا کریساں؟ اے وستی ماچھیں دی پئی ہے، اتھاں تھیندی ہے 1000 فٹ، تھیندی ہے 1200 فٹ، میکوں سالم سولنگ لوا ݙے۔ او بجلی ہے تے او کھوشیاں کوں لوا ݙتی، او میݙی بے عزتی کھڑے کریندن۔ اے تھیندی تہاݙی وجہ کر پئی ہے، 2 سال تک تھی ڳن توں بݨ ڳئی ہیں۔ تے اڄ ݙینہہ تئیں ساݙا وعدہ نہیں پالیا، کوئی کم نہیں کیتا۔ اڳوں تے تیکوں خبر ہے ووٹیں دا جی کائنی، نہ ساݙی قوم دی ہاویں، نہ ساݙے حلقے دی ہاویں، نہ ساݙے علاقے دی ہاویں۔ آئی ہوئی مائی ہاویں، او دریشہ کا آیا ہویا جوان ہا۔ اساں ہنائیں دے راہ دے تے تیکوں ساری ڳالھ آکھی ہے۔ اساں کہ اساں انہاں لغاریاں دی، ساݙی رشتہ داری وی انہاں نال ہے۔ اساں انہاں دی کاوڑ کر تیکوں ووٹ ݙیندے پیوں۔ تیں ولا ہی ساݙی نہیں سݨی۔ شاید توں ہی پٹھاݨی نہ ہاویں، ہاویں مردار۔